الحمد لله والصلاة والسلام على رسول الله. اما بعد، سوال شده است که سوره النساء آیت 19 را شرح و تفسیر بکنید. بارک الله فیکم. الله سبحانه و تعالی در سوره النساء آیت 19 میگوید: اعوذ بالله من الشیطان الرجیم. يا أيها الذين آمنوا لا يحل لكم أن ترثوا النساء كرها ولا تعضلوهن لتذهبوا ببعض ما آتيتموهن إلا أن يأتين بفاحشة مبينة وعاشروهن بالمعروف فإن كرهتموهن فعسى أن تكرهوا شيئا ويجعل الله فيه خيرا كثيرا. الله سبحانه و تعالی به اهل ایمان ندا میکند و میگوید: ای آنانی که ایمان آوردید، برای شما حلال نیست که زنها را در حالت کره میراث ببرید. البته بالمثال یتضح المقال، علما میگن یا که برای فهمیدن معناش سبب نزول سوره هم به ما کمک میکند. زمانی که جاهلیت پیش از اسلام بود، یعنی پیش از اسلام را جاهلیت میگویند، عرب چنان زندگی میکرد که وقتی که یک زن شوهرش وفات میکند، این زن گویا که همچون یک مال به فرزند همون شوهر یا که به برادر همون شوهر یا که به پدر همون مرد مرده میراث میشد. زن به مانند یک متاع دنیا میراث گرفته میشد. مثلا یک مرد مرد، این مرد پسر دارد اما این زن مادرش نیست. این زن مثلا زن دوم یا سومی پدرش است. پس این پسری همون مرد این زن را خودش یا نکاح میکرد میگرفت، یا که این زن را به یک جا محکم میکرد و میگذاشت تا اینکه این زن وفات میکرد، یا که به پول یک بزرگ به دیگر انسان به زنی میداد. اگر پسر نباشد، پدری همون یا که برادرش، یعنی صاحبی همون مرده، ولی همون مرده، این زنش را، مرد مرد زنش را همچون یک مال میراث میبرد، بود در حالتی که این زن را اذیت میداد. الله سبحانه و تعالی همین عمل را برای مردان حرام میکند. ای آنانی که ایمان آوردید، میگد برای شما حلال نیست، یعنی برای شما حرام است که شما بعد از شوهرش مردن زن را میراث برید، با یک مجبوری و با یک زوری زن را به میراث برید. این چیز حرام است، زیرا که اسلام میگوید که بعد از این که شوهر وفات کرد، زن 4 ماه و 10 روز عده می نشیند. 4 اشهر و 10. 4 ماه و 10 روز عده می نشیند و بعد از 4 ماه و 10 روز البته اگر که خواست که شوهر بکنه، شوهر میکرد. البته خودش کسی رو که خواست به همون شوهر میکرد، زن کسی رو که قبول کرد به همون شوهر میکرد. اما در زمان جاهلیت این خیلی نبود. که که خواست این مرد مرده رو، اگر شوهرش مرده باشد، یگون خیش و اقربای شوهرش که ولی باشد، این زن رو میگرفت و خواهد محکم میکرد تا روزی مرگش دیگر اذیت میداد و تا مردن شوهر نمیداد، یا که به شوهری میداد و اذیت میداد و غیر ذلك. و در دوام آیت میگه: ولا تعضلوهن لتذهبوا ببعض ما آتيتموهن. البته این قسم اولی که ما گفتیم به این روایتی امام بخاری رحمه الله آمده است. حدیث صحیح است که در جاهلیت مردم بعد از مردن شوهرش، زن همچون میراث به خانواده شوهرش، به پسر شوهرش، به برادر شوهرش، به پدر شوهرش میموند، که البته این به حدیث صحیح معروف شده است و از ابن عباس رضی الله عنه روایت شده است و در مسند و سنن هم روایت شده است. و در دوام آیت میگه: ولا تعضلوهن لتذهبوا ببعض ما آتيتموهن. ابن عباس رحمه الله ولا تعضلوهن رو میگن ولا تضروهن، معناش این که شما به زنها ضرری سخت نرسونید. و در روایت دیگر ابن عباس و از مجاهد آمده است که میگن که ولا تقهروهن، به اونها سخت قهر نکنید، سخت اذیت نرسونید، سخت چی نکنید؟ ضرر نرسونید که تا که زن از شما دور شود و به همین خاطر شما میراثتون رو، یعنی چی رو، بعضی از اون مهری که دادید بگیرید. معنای آیت همین است که بعضی آدم زن میگیرد
ба маҳри бузург. албатта маҳр имрӯз дар байни тоҷикҳо маҳр бениҳоят хуб аст, кам аст, аммо дар минтақаҳои араб маҳр бениҳоят маҳри бузург аст. ба пули ҳозира то $100,000 маҳр метиҳанд. камтаринаш валлоҳу аълам $10,000 аст, миёнааш $30,000. вақте ки як зани мусалмонро як марди мусалмон никоҳ карду гирифт, ҳатман $30,000 маҳр медиҳад. аммо баъд аз ин ки занро никоҳ карду гирифт, дид ки зан ба мард маъқул нест. агар зан маъқул нашавад, мард чӣ кор мекунад? талоқ метиҳад. агар занро талоқ диҳад, аз ин $40,000 маҳре ки дод гашта гирифта як капек ҳам гашта гирифта наметавонад, як дирҳам ҳам гирифта наметавонад. барои ҳамин баъзе мардҳо чӣ кор мекунад? зана гирифт, маҳри зиёд дод ба падару модар ва ба ин духтар 30,000 40,000 маҳр дод. занро гирифт ки зан маъқул нашуд, аммо дилаш ба пули маблағи додааш ба маҳр месӯзад. чӣ кор мекунад? занро азият медиҳад, ба зан зарар мерасонад, ба зан қаҳр мекунад, то ки худи зан безор шавад, дилгир шавад, аз ин мард дилаш монад, дилгир шавад, гӯяд ки эй мард, ҷавоби манро теҳ. ва вақте ки мард ҷавобашро медиҳад, албатта агар зан талаб кунад ки эй мард, ман аз ту ҷудо шудан мехоҳам, ҷавобамро деҳ гӯяд, албатта инро нумашро хулъ мегӯянд. дар хулъ бояд маҳрро гардонаду бидиҳад. яъне ҳамчунин амалро ҳам Аллоҳ Раббул Иззати вал Ҷалол ба мани шумо мусалмонҳо ҳаром кардагиаст. вақте ки шумо маҳр додеду як занро гирифтед, дидед ки зан ба шумо маъқул нест, ба шумо рост намеояд, шумо дар ин ҳолат ҳақ надоред ки ин занро азият бидиҳед, ки худаш аз шумо талоқ талаб кунад ва баъд аз ин биёед ки маҳрро аввал гардон, баъд талоқ метиҳам гӯед азиятед. инчунин амал ҳаром аст ва ҷоиз нест. то ҳамон замон ҷоиз нест ки илла ан яътина бифаҳишатин мубайина, яъне магарам то ҳамон вақте ки ин зан ба ягон фоҳишаи ошкорӣ биёяд. яъне агар зан муъминаю муслима бошад, зан агар ба шумо муъминаю муслима маъқул нашавад, дар ин ҳолат хуб азият надиҳед, талоқ медода бошед, талоқ диҳед, маҳрро гашта нагиред. азият додан занро маҷбур карда ки худи зан талоқ талаб кунад, маҳратонро гашта гирифта, инчунин амал ҳаром аст. аммо агар зан ба як фоҳиша мубайян, фоҳишаи ошкор ба даст ғалтад, аъузу биллаҳ мин залик, ба ногоҳ зан фоҳишагӣ кунад, зино кунад, уламо мегӯянд ки фоҳиша дар инҷо зино ҳаст. баъзе аз уламои аҳли суннат вал ҷамоат мегӯянд ки фоҳиша ба маънои яъне даҳонаш бад бошад, дашномкунандаи беодоб бошад, яъне умумаш ба зино меравад. дар ин ҳолат мегӯянд шумо ҳақ доред ки чӣ кунед? ба ин камтаре ғазаб кунед, қаҳр бикунед ё ки зарар расонед. ва дар ин албатта ҳадисҳои саҳеҳ дар ин масъала омада аст. баракаллоҳу фикум, ки зан вақте ки зино кард, албатта зан зино кард, дар ин ҳолат байни зану мард талоқ меафтад. зани зино карда албатта бояд раҷм карда шавад, шудор то маргаш ба санг зада шавад ва чӣ маҳр гардонда мешавад. дар давом меояд Аллоҳ мегӯяд ва ашируҳунна билмаъруф, эй мардҳо ба занҳо ба маъруф муомила кунед. маъруфро уламо мегӯянд ба ду маъно маъно метиҳанд, яъне ба муомилаи хубу неку муомила кунед. яъне ба дуюм маъно мегӯянд ки ба муомилаи урфу одати худ, ки албатта бо ахлоқу ҳикмату некуист муомила кунед. пас дар ин оят Аллоҳ субҳанаҳу ва таъала ҳатто дар оятҳои дигар омадааст ки ва ашируҳунна билмаъруф гуфтагааст. ва дар давом оят мегӯяд فإن كرهتموهن فعسى أن تكرهوا شيئا ويجعل الله فيه خيرا كثيرا. ای مردها، اگر شما از زنهایتان یگان چیزی بدی را دیده باشید یا یگان چیزی زن به شما بد آید، کرهتموهن یعنی بد بینید یگان جای زن را، یگان چیزش را، امید است که شما یک طرفی یک چیزی زن را، یک چیزی را از زن بد میبینید، اما الله در این زن به شما یک خیر نیکویی بزرگی را نصیب میکند. در حقیقت همین است. رسول اکرم صلی الله علیه و سلم میگن که البته شما اگر از یک جانب زن رو بد بینید، یک جانب زن دیگر است که یک جانبش هست که در زن، یک جانب دیگرش هست که شما رو راضی میکند. بارک الله فیکم. برای همین عمر ابن الخطاب رضی الله عنه گفتند که زن یعنی کسی است که جامعه ما رو میشوید، به ما خوراک آماده میکند و غیر ذلک. برای همین ما هم به بعضی از کمبودی های زن چی میکنیم که البته کمبودی های فحشا، کمبودی های بدی نباشد، کمبودی های
که در درون خانه بعضی از کمبودی ها باشد چشم میپوشیم. پس اگر زن شما از یک جانب به شما معقول نباشد، از جانب دیگر شاید که الله سبحانه و تعالی از این زن به شما یک فرزند صالح بدهد. قصه هست که حضرت پدر امام شافعی، پدر امام مالک رحمه الله، مالک ابن انس، این امام مالکی که هستند مذهب مالکی، مالک امام دارالهجره، پدرشون انس است. مالک پسر انس یعنی پدر مالک، امام مالک پدرشون وقتی که زن میگیرند، یکم شب وقتی که زن رو رویش رو میکشند و میبینند زن به خوششون نمیاد. زنی کمی سیاپوست، زنی کمی یعنی حسنشون بیزیب بود، حسنشون خوب و جمال زیبا نداشتند. از همین جهت انس یعنی پدر مالک، ما انس ابن مالک که صحابه هستند این قصه رو نقل نمیکنیم، این قصه به صحابه اصلا تعلق ندارد. این قصه امام مالک پدر امام مالک است، امام مالک رحمه الله صاحب مذهب. پس پدر امام مالک انس زنشون رو میبینن که حسن خوبی ندارند، خوششون نمی آید، چندین روز که علاقه جنسی نمیکنند. روزی از روزها این زن میگه که لعل الخیر فی الشر، شاید نیکویی، شاید برکت در بدی باشد. یعنی گرچند که حسن جمال من به تو موافق نیست، تو خوشت نمی آید، لیکن شاید از منی نازیبا شاید یکون خیری بزرگی باشد. عموما با این جمله سبب می شود که مالک با زنشان هم بستری میکنند و فردا روزی دیگر میخیزند به طرف شرق، عموما ایران و افغانستان و سمرقند به جهاد میاند برای فتح کردن این مکان از زردشتی به اسلام و 30 سال باز نمیگردند. بعد از 30 سال باز میگردند به مسجد رسول اکرم صلی الله علیه و سلم داخل میشوند، 2 رکعت نماز میخوانند، برای اینکه سنت است وقتی که انسان از سفر آمد باید مسجد رود 2 رکعت نماز خواند. نماز میخوانند و میبینند که در جانب مسجد یک حلقه درسی بزرگی هست، زیاده از 500,000 نفرها شتگی هستند. یک جوان تقریبا 30 ساله، 29 ساله، 30 ساله ششتگی هست، به همه درس میگوید. رفتند و شیشتند که درس به آخر میرسد. همه از عقب امام مالک، همراه امام مالک میروند، از امام مالک چی میکنند؟ سوال میکنند، بوسه میکنند، دستش رو، سرش رو و غیر ذلك. میپرسند که این کی است؟ یعنی مالک رو انس میپرسند که این جوان کی است؟ مردم میگن که این همون مالک است، امام مدینه مالک کی؟ مالک پسر انس. میگن که کدام انس؟ میگن که یگان انسی که 30 سال پیش به جهاد رفته بود و دیگر باز نگشت. لیکن خودی همین آدم هستن این کس. آیسته از عقب مالک میبینند که مالک در حقیقت به خانه این حضرت میدارد. به خانه شون از عقب مالک میدارن که مالک از گلی این انسان میگیرن، میگن که به خانه بیگانه چرا میداری؟ در این حالت مادر امام مالک بیرون میشوند. مادر امام مالک هم شوهرشون رو نمیشناسند، اما این مرد همون سخنی یکم شبه که زنشون گفته بود میگن لعل الخیر فی الشر، یعنی شاید نیکی در منی بد باشد. همین سخن رو گویند زن میشناسد که شوهرش است، برای اینکه این سخن رو زن در یکم شب عروسیش گفته بود. بعد از این مادر میگه که ای مالک، پدرت رو آزاد کن، پدرت رو سر ده، این پدر تو است، این همون مردی است که پدر تو است و 30 سال پیش به جهاد رفته بود. و به شوهرش میگه که همین فرزند تو مالک است که چقدری که به من پول گذاشته بودی، همه این پول مالک که بسیار پول گذاشته بودی به مالک صرف کردم. پس ببینید، بارک الله فیکم. پس در بعضی حالتها از زن شما خوشتون نمی آید، اما این زن صالحه است. در بعضی حالتها زن یک کمبودی دارد، اما زن صالحه است که از این یک فرزند خوبی به وجود می آید. شاید که این مرد خدمت کننده و نصرت دهنده دین